بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم دوستو, امید ہے سب دوست سب بھائی سب ویور خیریت نال ہو دے. دوستو اج تاریخ ہے 10/10/2020. بابا جی موڑ لو دن ہفتہ. دوستو اج تہاڈے واسطے دو چھوٹیاں دی ویڈیو لے کے آئے ہیں. دوویں چھوٹیاں فار سیل نے, برائے فروخت نے, دوویں سون والیاں نے. ایک چھوٹی نے پہلا سوا سونا ہے, ایک نے دوسرا سوا سونا ہے. کسے دوست کسے بھائی نو چاہیے آڈو ساڈے نمبراں تے رابطہ کر سکتا ہے جی. واٹس ایپ ایمو بڑے نے جی, کال کر سکتا ہے جی. انشاءاللہ دوواں دی ڈیٹیل وی دوستو دساں دے ایتھے, قیمت وی. ایک دوستو ہے رتے رنگ دی چھوٹی ہے, دوجا سوا نے سونا ہے. باقی دوستو تعریفاں دی لوڑ کو نہیں, تہاڈے سامنے دیکھ سکدے ہو جی. مکمل اپنی تسلی کر سکتا ہے جیڑا دوست جیڑا بھائی. تھن شان صاف نے انشاءاللہ جی. باقی حاجی نے کافی ویڈیو بنائی ہیں, سارے وچ جانور صاف ستھرا نظر آ رہے ہیں. تھن چڈا لباس سوکھیاں دوویں دی. دوستو رتے رنگ دی جیڑی چھوٹی دوستو 2,50,000 دی ڈیمانڈ ہے, ٹھیک ہے جی. لیکن 2,20,000 دی چھوٹی فائنل ملے جی. کسے دوست کسے بھائی نو چاہیے ہوے وہ انہاں نمبراں تے واٹس ایپ تے ایمو تے کال تے رابطہ کر سکتا ہے جی. باقی دوستو مکمل دیکھ لو, اپنی تسلی کر لو. جہاں دوست مزید تسلی کرنا چاہتا ہو جا کے اپنی تھان شان اگے پیچھے چیک کر سکتا. اس تو علاوہ ٹرانسپورٹ کا نظام ہے دوستو, جس دوست نو جس جگہ چاہیے ہوے اتنے جانور پہنچ جائے جی. باقی ایک ہے دوستو, اے پہلے چھوٹی جی, یہ بھی تقریباً علی 10-15 دن لینی سونے چوں. وہ دوجی جیڑی وہ ہفتہ لے دی 8 دن یا 10 دن زیادہ سے زیادہ. باقی 2 دن 4 دن 5 دن اگے پیچھے جانور دوستو سونے چوں لے جاندے ہیں. دوستو ایک ہے چھوٹی دوستو, یہ 2,00,000 روپے کی دوستو چھوٹی ملے دی. کسی دوست نو پسند ہوے وہ رابطہ کر سکتا ہے. باقی دوویں جانور دیکھ لو جی, دوویں جانور سوکھے نے, سونی چھوٹیاں نے دوستو, تھن چڈے والیاں. مزید معلومات واسطے دوستو نمبر دیتے ہیں جی. دوستو اپنے چینل مویشی منڈی ٹی وی نو لائک تے سبسکرائب کرنا مت بھولیو جی. انشاءاللہ تہاڈے تک مزید جانوراں دی ویڈیو پہنچدی رہن دیاں جی. دعاواں یاد رکھنا جی, اپنا خیال رکھنا جی. فی امان اللہ جی, اللہ حافظ جی. انشاءاللہ ایک نویں ویڈیو نال پھر ملاندے جی.